گوستگیں سروزیر بلوچستان ءُ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ کرپشن ءُ نادلگوشی ءِ سبب ءَ پسنی فش ہاربر اتھارٹی تاوان بار بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ من وتی دور ءِ سرکار ءَ پسنی جیٹی ءِ گوجگ ءِ کار گوں دلپہکی ءَ کتگ۔ دنیا ءَ ہاربر ذرائع آمدنی آں۔ مئے بدقسمتی کہ مئے ہاربر نقصان ءَ روگا ہاں۔ شاید ادا ہما کہ بیوروکریسی ءِ سسٹم ءِ، آئی ءِ توکا کرپشن، نیپوٹزم ءُ اگنورنس ہمینچو باز ءِ کہ پسنی ءِ ہاربر کہ ہما زمانہ ءَ کستیں جرمناں جوڑ کتگا، شاید من نبی اولی ہاربر بی یا دومی ہاربر بی، تو آئی ءَ بایدیں وقتی پسنی شہرا را آباد بکتیں گوں۔ نوں آئی ءِ حد اشیں کہ جندے ملازمان ءَ کسیں 4 ماہیں تنخواہ نیست، چدو بدقسمتریں ءُ قابل مذمتیں کسیں عمل چی بی؟ ءُ تا وقتی ہاربر صحیح مبی، آئی ءِ کسیں پروٹیکشن وال صحیح مبی، ادا صحیح معنی لینڈنگ ءِ وت سہولت نہ بیتیں۔ لینڈنگ ءِ سہولت نہ بی، ماہیگیر چونیا ٹرالرنگ ءَ ماہیگیر ءَ را کسیں برباد کتا۔ نوں آئی ءِ لینڈنگ ءِ ہم سسٹم مبی، من سرپد بی کہ سر اے درسیں کار آنی کنگ ءِ واسطہ مارا شمارا جہد کنگی اور ما ہم گورنمنٹ بلوچستان ءَ اپیل کناں کہ آ انچو اگنورنٹ مبی کہ یک لوگے ءِ 4 ماہ ءِ تنخواہ بند ایں ءُ گورنمنٹ ءِ کسیں گوشا مورے نوا، اے قابل مذمت ایں وجہ۔ منی خیال ءَ وجہ مئے کوشش ہمے بی کہ ما وتی کوسٹ ءَ چہ بداں بہ بچیناں، چاہے ہاربر بہ بی، چاہے ٹرالرنگ بہ بی، چاہے ادے دومی جنجال بہ باں۔ مارا اگاں وقت بہ رسیتیں تو مئے اولی پرائرٹی مئے کوسٹ بیتیں۔ بچا بلوچ ءَ را اگاں کسے اہمیتے داں، آئی ءِ کوسٹ ءِ وجہ اہمیتے داں۔ ءُ کوسٹ ءِ حال اش انتگ ات کہ چہ سونمیانی ءَ بگر تا برو جیونی ءَ، ادا کسیں ہر شپ لشکرے مان کپیت، ٹرالرنگ ءِ شکل ءَ مہلوک ءَ را برباد کتگے۔ ءُ مئے کوشش بی کہ ما وتی ہاربر ءَ شر بکناں، گوادر پورٹ ءِ بارہ ہم ما شریں فیصلہ بکناں ءُ ٹرالرنگ ءَ ہم بند بکناں۔ اگاں بلوچستان ءِ مخلوق ءَ، مکران ءِ مخلوق ءَ مارا وتی نمائندگی ءِ حق دا۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ مکران ءِ مہلوک آؤکیں گچین کاری اگاں نیشنل پارٹی ءَ سپورٹ بکنت، گڑا مکران ءِ مہتل داشتگیں سرجمیں کار دوبر سرجم کنگ باں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔